سائين منهنجا ميرپور ساڪرو کان سڄاڻ ليکڪ مجاهد ڪلمتي قلم کڻي ٿو. دوست هي ان زماني جي ڳالهه آهي. دوست هي ان زماني جي ڳالهه آهي جڏهن لاڙ ۾ سفيد پوش گولا يعني غلام نه هوندا هئا. هڪ اهڙي غلام جي ڳالهه آهي، جنهن سان فطرت رقص ڪندي هئي. جڏهن لاڙ جي ڪلراٺن پوٺن تي پاڻي نه پهچندو هو ۽ سج جو ٻرندڙ گولو ڌرتي کي ٽامڻي بڻائي ڇڏيندو هو ۽ گگدام جناور اڃ کان وات پٽي اڀ ڏانهن رنڀون ڪندا هئا. ڀاڳيا نلڪن تان پاڻي جا بتيلا ڀري جناورن جي اڃ اجهائيندا هئا. لاڙ جي ساريال لاء کيڙيل کيتن مان تيز هوائون ڌوڙ اڏائي واري جا وسڪار ڪنديون هيون. لاڙ جي ٽاڪ منجهند ڇاپرا هوٽل تي ڪانڀون ڪڍي ويٺل ڪراڙا ڪاري ڏڪار جون ڪٿائون سڻائي مالڪ سائين کان مهر ڪر چئي ٻاڏائيندا هئا. ها اهڙن ايامن ۾ اڪثر و بيشتر مست غلامون الائي ته ڪٿان اوچتو ئي اوچتو اچي ظاهر ٿيندو هو. اگهاڙا پير، وکريل ۽ مٽي ۾ بڀوت وار ۽ وکريل سونهاري مبارڪ ۽ ڳاڙهيون مائل اکيون، کليل ميرا ڦاٽل ساٽل ڪپڙا. هو ڇا هو، هو ڇا نه هو، فقط ايتري سڃاڻپ هو غلام هو. جنهن کي سڀڪو مست غلامون ڪري ڄاڻندا هئا ۽ پوء هو لاڙ جي ٽاڪ منجهند ويلا تپي ٽامڻي بڻيل لاڙ جي ڪلراٺي پوٺن تي اگهاڙين پيرن واري جي وسڪارن ۾ ڀڀوت ٿيل اڏندڙ ڪک پنن، خالي ٿيل کيتن ۽ سڪل واهن جي خالي پيٽن ۽ بکايل اڃايل جانورن کي لاڙ جي ڪنهن ڇاپرا هوٽل تي گهاٽي وڻ جي ڇانء ۾ ڪانڀون ٻڌي ويٺل ڪراڙن جوانن تي هڪڙي نظر گهمائي هڪڙي آڱر شهادت سڃي اشارو ڪندو هو. پوء هڪڙو زوردار ٽهڪ ڇڏيندو هو. هو ائين ڇو ڪندو هو؟ مالڪ پاڻ ڄاڻي انهي مام کي. هو پنهنجون ٻئي ٻانهون اڀ طرف اڀيون ڪري ڇڏيندو هو. هو پنهنجون ٻئي ٻانهون اڀ طرف اڀيون ڪري ڇڏيندو هو. هو ڪيئي ڀيرا ائين ڪري بيشمار زوردار ٽهڪ ڏيندو هو. بعد ۾ هو پنهنجون اڀيون ڪيل ٻانهون سڌيون ڪري چون مک گهمڻ لڳندو هو. هو تيز ڦرڻ لڳندو هو، ائين جيئن پنکو، پکو گهمندو هجي ۽ رکي رکي هو حق حق جا فلڪ شگاف نعرا هڻڻ لڳندو هو. ساڻس هوائون گهمڻ لڳنديون هيون. ٽامڻي بڻيل لاڙ جي ڪلراٺن پوٺن مٿي ٻرندڙ سج جي گولي هيٺان ڪانء جي اک ڪڍندڙ گرمين ۾ خالي کيڙيل کيتن منجهان سڪل واهن شاخن مان اڏندڙ واري سندس وجود کي ورائي ويندي هئي. هو عالم بي پناهه ۾ خود کان بي خبر ۽ پنهنجي رٺي يار کي منائڻ لاء رقصان هوندو هو. ائين کن پل بعد اتر کان اٿندڙ ڪڪر جي چوٽي. ڪنهن مينار جيان کڙي ٿي پوندي هئي، جيڪا وڌندي ايندي هئي ۽ هو لڪا ويٺل هجوم پسندو هو. مست غلامو جهومندو هو، بس جهومندو ئي رهندو هو. ڪلاڪ ڏيڍ سندس ساڳي ڪيفيت طاري رهندي هئي. هوائون رڪجي وينديون هيون. برچ بڻجي بادل آنڌيء جهڙي ڪيفيت اختيار ڪري وٺندا هئا. کيون جا تجلا ۽ گهوڙين جا گجگهاٽ اڀ مان گونجي اٿندا هئا ۽ پوء ڪلاڪ ڏيڍ جيڪو اڳيان وارو لقاء مڪمل بدلجي برسات وارو سماء لڳندو هو. اتي موجود مست غلامون جي گرد گڏ ٿيل هجوم، مست جي فلڪ شگاف نعرن جي گونج، گجگوڙ جي زوردار گونج ۽ وڄ جي هولناڪ نظارن کان ڊڄي مست غلامون کي اڪيلو ڇڏي گهرن طرف ڀڄي ويندا هئا. غلامون جا فلڪ شگاف نعرا، کيون جا تجلا ۽ گوڙ جا ٺڪا، رقص ڪندڙ غلامون ساڻس رقص ڪندڙ فطرت، اڀ مان لٿل ڄڻ اپسرائون، مٽيء ۾ ڀڀوت بڻيل غلامون کي ڄڻ اوهيرا ڪري، وسندڙ برسات ۾ وهنجاري کيس اڇو اجرو بنائي ڇڏينديون هيون. خالي ٿيل کيت ۽ سڪل واهن جا پيٽ، ڪارا ڪلر پوٺا جل ٿل ٿي ويندا هئا. وسندڙ بادل ٻئي ڏينهن تائين بس نه ڪندا هئا. ۽ ساڻيهه ۾ سڪار ٿي پوندا هئا. پر هو مست غلامون هو دوستو. پر هو مست غلامون هو دوستو. هو لاڙ جي فطرت جو غلامون هو. الله جي پاڪ ذات جو غلام هو. مس مالڪ مهربان ٿيندو هو. سندس درخواست رد نه ڪندو هو. پر هاڻي به لاڙ پٽن ۾ جيتوڻيڪ غلامن جي کوٽ ناهي. پر هي ميرا گدلا مٽي ۾ ڀڀوت بڻيل غلام ناهن. پر هي سفيد پوش غلام آهن. هي ڪاٽن پوش غلام آهن. هو جنهن مالڪ جا غلام آهن، اهو مالڪ پڻ ٻئي ڪنهن جو غلام آهي. ۽ ڪنهن ٻئي جي حڪم مڃڻ جو غلام آهي. اهو ائين معنيٰ جيئن گولا جي گولن جا، تن جو به غلام. اهڙن غلامن جي غلاميء تي مامور منهنجي لاڙ جا سفيد پوش غلام ڪٿي ٿا سنڌ نه عرض گهائجن. هو خالي کيت، سڪل واهه، اڃ بک ۾ پاهه جناورن کي ڏسي سگهن ٿا، لڇي سگهن ٿا، پر ڪڇي پڇي ڪٿي ٿا سگهن. سندن خالي کيتن ۽ بکايل پيٽن لاء رقمون ڪٿيون ٿيون وڃن. تپي ٽامڻي بڻيل ڪلراٺي پوٺن واريون زمينون ماڳهين پيرن هيٺان کسڪيو ٿيون وڃن. اهڙن لاڙ جي سفيد پوش، ڪاٽن پوش غلامن جون سموريون درخواستون مالڪ موٽائي ٿا منهن ۾ هڻن. سي غلام لاڙ جي ڪلراٺي پوٺن، خالي کيتن، سڪل واهن ۽ بکايل اڃايل جانورن لاء ڪٿي ٿا پاڻي پهچائين. سندن لاء آسمان مان اپسرائون لهي اچي ڪٿي ٿيون سندن وجودن سان ٻکجن. لاڙ جي بي شمار غلامن مان مان اهڙي مست غلامون کي ڪٿي ڳوليان. ها مان اهڙي مست غلامون کي ڪٿي ڳوليان جنهن سان فطرت جهومندي هجي. ها جنهن سان فطرت جهومندي هجي.